او ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے، وے آیاں دیاں لکھ خوشیاں۔ ہاں، ماشاءاللہ، بہت ہی خوبصورت گڈی تساں تیار کیتی ہے۔ گڈی تے ماشاءاللہ نارمل ہی ہے، ٹھیک ہے، اتنی کوئی مہنگی گڈی نہیں ہے، پر اس نے جناب چرچے بہت زیادہ ہیں، ٹھیک ہے۔ وے آیاں دیاں لکھ خوشیاں، ٹر جاندے او غم لا کے، او ماہیا کشمیر دیا۔ ماشاءاللہ سوہنے کار ہیں جناب، گڈی نال نال انہاں نا خوبصورت بنگلہ۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، کشمیر چ چل وسیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں نعمان مغل اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ جی بالکل جناب، ماڑے بیک سائیڈ تکی سکنے ہو، بہت ہی خوبصورت بنگلہ ماشاءاللہ، اور نال ہی کھلتی ہوئی ہے جناب کار۔ جناب، اس ٹک ٹاک نی دنیا وچ جناب ایک بہت ہی مشہور شخصیت جناب، جنہاں نے اساں گھر موجود ہاں ماشاءاللہ، انہاں نی ایک کار تکی سکنے ہو۔ کار تساں کی ویسے اس طرح نظر اچھنی ہوسی، لیکن یہ بہت ہی مشہور ہے جناب۔ سو ٹک ٹاک پر جناب ایک کار تکی ہوسی، جڑا کہ بہت ہی پہاڑاں نی سیر کرنی ہے، بہت دورے تک جانی ہے جناب۔ ٹھیک ہے جناب، 711 اس نا نمبر ہے گڈی نا، تے گڈی ہے آلٹو، تے باریاں اس نیاں چائیاں وا، ٹھیک ہے۔ تے باقی جناب، اساں موجود ہاں اس ٹائم گلپور، تے ضلع کوٹلی نے ایریا چ موجود ہاں۔ تے ماشاءاللہ تساں بیک سائیڈ بنگلہ نظر آئی رہیا۔ اے جناب کار نے راحیل بھائی ہوراں نا جناب، اساں انہاں نے کار آئے ہاں۔ ماشاءاللہ ٹک ٹاک پر بھی بڑے مشہور ہیں اور انہاں نی گڈی بڑی مشہور ہے۔ تے پلس اج یوٹیوب پر بھی اساں کنی آندا، ٹھیک ہے۔ اور باقی جس جگہ انہاں نی کوٹھی موجود ہے ماشاءاللہ، جگہ بھی بڑی خوبصورت ہے ماشاءاللہ۔ دسنے چلو، ماشاءاللہ تکی سکنے ہو جی، بڑے خوبصورت پہاڑ، جڑا کہ گلپور نا ایریا بہت ہی خوبصورت ماشاءاللہ۔ اور نیچے تو گزرنا جناب دریائے پونچھ، ٹھیک ہے۔ ماشاءاللہ دریائے پونچھ نا بہت ہی خوبصورت نظارہ ہے۔ تے بہت ہی جناب خوبصورت جگہ، اس جگہ موجود ہاں۔ تے جناب اج تساں کی اس علاقے نی سیر کراساں، پلس انہاں نی کوٹھی دساں، باقی انہاں نی گڈی بھی دساں، اور باقی علاقہ تساں سارا کور کری دساں۔ تے ماشاءاللہ اج نی ویڈیو ساڑی ہوسی کافی انٹرسٹنگ۔ تے اج نی ویڈیو شروع کرنے پہلے تساں ریکویسٹ ہے کہ ساڑی یوٹیوب چینل کی سبسکرائب کری کنو اور شروع کرنے ہیں اج نی مزیدار ویڈیو۔ اساں کشمیر دے نواب سجنو، اساں کشمیر دے نواب سجنو، سچ کہندے سرکار، اسی یاراں دے آں یار، سچ کہندے سرکار، اسی یاراں دے آں یار، اسی سوہنیاں معشوقاں دے حساب سجنو۔ وے اساں کشمیر دے نواب سجنو، جی اسی آں یو کے دے نواب سجنو۔ ہاں جی بالکل جناب، تساں ماشاءاللہ گڈی نے شاٹ چیک کیتے، ٹھیک ہے، اور نال ہی بنگلے نے شاٹ چیک کیتے نے۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت بنگلہ جناب، جڑا کہ گلپور نے مقام پر موجود ہے۔ اور ماشاءاللہ جس طرح گڈی تکی رہے ہو جناب، اے گڈی کوئی عام گڈی نہیں جناب، اے ٹک ٹاک پر بہت زیادہ ہی مشہور گڈی ہے جناب۔ گڈی آلٹو ہے، چھوٹی گڈی ہے، اتنی بڑی گڈی نہیں، پر جناب اے کافی جگہ گئی ہے جناب۔ کشمیر نی شہزادی تساں اس کی آخی سکنے ہو جناب، ٹھیک ہے۔ تے ماشاءاللہ اس نی جڑی مین خوبصورتی ہے، اس نیاں باریاں جڑیاں نے چائیاں وا، ٹھیک ہے۔ تے جناب اے ٹک ٹاک پر بہت زیادہ وائرل ہے، اور باقی اس نال موجود ہیں جناب راحیل بھائی، ٹھیک ہے۔ جناب انہاں نا پورا ناں راحیل گجر، تے جناب انہاں نی گڈی نا ناں ہے جی بلا 711، گڈی نا ناں ہے جی 711، انہاں نا نک نیم ہے جناب بلا، تے انہاں نا ناں پورا پئی ہے بلا 711۔ بالکل جناب، اج اساں انہاں نے گھر آئے ہیں جناب، تساں کی انہاں نی کوٹھی نے شاٹ وغیرہ چیک کرائے سن، چیک تے کیتے ہوسن، اور ماشاءاللہ انہاں نا علاقہ بھی بڑا خوبصورت ہے، ضلع کوٹلی علاقہ جناب، گلپور علاقہ جڑا ہے، ٹھیک ہے، مطلب ضلع کوٹلی اچ نا، اور گلپور انہاں نا جناب ایک گراں ہے، ماشاءاللہ گراں بھی انہاں نا بڑا خوبصورت ہے، اتھے بھی کافی زیادہ کوٹھیاں جناب موجود ہیں، پلس اتھے دریائے پونچھ نا بڑا خوبصورت نظارہ جا تکنے کی ملنا ہے۔ اور باقی ہن اساں راحیل بھائی ہوراں نال گل کرنے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ راحیل بھائی کیا حال ہے؟ الحمدللہ جی، ٹھیک ٹھاک۔ اور صحتاں طبیعتاں؟ الحمدللہ۔ ماشاءاللہ جناب، اج تساں کول آئے ہیں اساں، تساں نی کوٹھی بھی دسی ہے، تساں نی گڈی نے شاٹ بھی چیک کرائے نے اساں۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت گڈی تساں تیار کیتی ہے۔ گڈی تے ماشاءاللہ نارمل ہی ہے، ٹھیک ہے، اتنی کوئی مہنگی گڈی نہیں ہے، پر اس نے جناب چرچے بہت زیادہ ہیں، ٹھیک ہے۔ آخر اس نی کیا وجہ جناب؟ بس شوق آ چھوٹیاں گڈیاں نا۔ ٹھیک ہے۔ تے گڈیاں تے کافی ہور بھی بڑیاں ہن، لیکن مکی جڑا شوق آ، او چھوٹیاں گڈیاں نا شوق آ۔ چھوٹی گڈیاں نا۔ ہاں۔ جناب، اے دسو، گڈی چلی بھی کندی سی یا بالکل زیرو میٹر کٹائی سی؟ زیرو میٹر گڈی کندی سی، پھر اس کی پورا موڈیفائی کرایا ہے میں۔ اچھا، پورا موڈیفائی کرایا تساں۔ تے جناب، تساں نے ذہن چ آئیڈیا کس طرح آیا، اس نی باریاں جڑا نا چانیاں چاہیدیاں؟ بس اے ایک یوٹیوبر سے، ٹھیک ہے۔ تے یو کے چ انہاں نے میں تکی ہے کہ انہاں الٹریشن کیتی وی ہے۔ ٹھیک ہے۔ فیر ماڑا دل وی کیتا کہ میں وی اس نی الٹریشن کرنا ہے۔ ٹھیک ہے۔ فیر اس نی الٹریشن کری تے باریاں میں وی اپر کری گھندیاں۔ صحیح ہوئی ہے۔ تے جناب، اس گڈی تساں ٹک ٹاک پر بہت زیادہ مشہور کیتا ہوا ہے۔ ہاں۔ تساں گھٹ مشہور ہوسو، پر گڈی تساں زیادہ ٹک ٹاک پر مشہور ہے۔ اس نی کیا وجہ؟ بس لوکاں کی پسند ہی ہے گڈی جی۔ اچھا، مطلب جلے تساں اسی کس طرح ٹک ٹاک پر آندا؟ میں بس اک دو ویڈیو لائیاں نو، تو او وائرل ہوئی گیاں، ملین وچ گیاں اٹھی، تے میں آخیا فیر کیاں نہ کہ اسے گڈی نی ویڈیو لائی جاں، تے فیر میں لگاتار اسے نی ویڈیو لانا۔ صحیح ہوئی ہے۔ تے جناب، کیسا عوام رسپانس دینی ہے ٹک ٹاک پر ویڈیو لانے؟ بہت پیار کرنی ہے عوام، بہت پیار کرنی ہے۔ اچھا، کتنے کو لائک فالوور ہیں تساں ٹک ٹاک پر؟ 4 ملین لائک ہے، تے 2.5 لاکھ فالوور آ۔ صحیح ہوئی ہے۔ تے جناب، دسو تساں نی گڈی کیڑی کیڑی جگہ تک گئی ہے، کیڑی جگہ تک کھڑیا تساں اس کی؟ تقریباً پورے کشمیر وچ گئی ہے۔ پورے کشمیر وچ پھری ہے۔ صحیح ہوئی ہے۔ تے جناب، کہہ نی عوام ماشاءاللہ، اگر کوئی چیز مشہور ہونی تے اس نی ڈیمانڈ ہوئی جانی زیادہ ہے۔ لوک آخنے اے گڈی، ہن آخنے اس نی گڈی ساڑے کول اچھے، ٹھیک ہے، اساں اس کی جناب، اساں نی وجہ تو اس نی ویلیو بنا۔ تے کیا اس گڈی کسے بندے منگی ہے؟ کافی بندے منگنے پے، لیکن فیر سیل کرنے دل نہیں کرنا۔ اچھا جناب، اس گڈی نی ریئل پرائس جیڑی ہے نویں نی کتنی ہے؟ ایلے تے تھوڑیاں مہنگیاں ہوئیاں۔ ٹھیک ہے۔ جلے میں گھندی سی، الے تے 14 لکھ نی سی۔ تساں کتنے بندے مطلب دئی رہے، اتنے پیسے اساں دیساں، اساں گڈی اساں دئی اوڑو؟ کافی ڈیمانڈ لگی ہے، لیکن گل یہ ہے کہ فیر او شوق ہے، شوق نا مل آ، تے فیر می بیچنے دل ہی نہیں کرنا۔ صحیح۔ تے نہ میں بیچنا ہے۔ صحیح ہوئی ہے۔ ماشاءاللہ جناب، جس چیزا تو بندے نی پہچان بنے، او چیز ماڑے خیال چ نہیں بیچنی چاہیے، ٹھیک ہے؟ او تساں نی اک ویلیو ہے جناب، تساں نی اک پہچان ہے جناب، ٹھیک ہے؟ تے ماشاءاللہ تساں نے گھر ہے جناب، گڈی نال نال انہاں نا خوبصورت بنگلہ۔ تے اے دسو کہ کتنا ٹائم ہوئی گیا تساں بنایا ہے؟ اے 2014 ہی بنایا سی۔ اچھا۔ ہاں۔ صحیح ہوئی گیا۔ باقی تساں رہائش وغیرہ اتھی ہے؟ ہاں، اتھے رہائش اتھے ہی ہے۔ ٹھیک ہوئی گیا۔ ماشاءاللہ جناب، انہاں نا علاقہ بھی بڑا خوبصورت ہے، دریائے پونچھ کولوں گزرنا ہے۔ ماشاءاللہ تھوڑا جہا کیمرہ ماری دسو تکو، پارلی سائیڈ بھی بڑی آبادی ہے جناب، گھر وغیرہ موجود ہیں، کچے مکان بھی جناب اساں تکنے ملے ہیں۔ تے جناب دسو کہ اس علاقے نے لوگ زیادہ تر کیا کم کاج کرنے؟ مزدوری بھی کرنے نے تو، لیکن زیادہ جیڑے لوگ باہرلے ملکاں چ ہونے نو۔ اچھا، کیڑے انگلینڈ ہونے، دبئی یا سعودیہ؟ یورپ، انگلینڈ، سعودیہ، دبئی، سارے ملکاں چ۔ صحیح ہوئی ہے۔ ماشاءاللہ انہاں جناب، انہاں نے علاقے وچ کوٹھیاں بھی ہور بھی موجود ہیں، خاص کری تے انہاں نے جیڑے کوٹھیاں نال ہی جناب تساں شاٹ چیک کیتے سو، انہاں علاقے نے بہت زیادہ کوٹھیاں۔ اس سائیڈ جناب کیمرہ مارو نا، تکنے سو جناب کوٹھیاں۔ جناب، اے کس نیاں کوٹھیاں، کوئی رشتہ داراں چوں ہن یا باہر نے بندیاں چوں؟ اے سارے اپنے نو بھائی، چاچے زاد۔ اچھا۔ انہاں نے مکان ہے۔ اے انہاں نے مکان ہے، صحیح ہوئی گیا۔ ماشاءاللہ انہاں نا علاقہ بڑا خوبصورت ہے، پلس اتھے پہاڑ جیڑے نا، او بہت زیادہ خوبصورت ہے۔ تساں پتہ ہے کہ کشمیر ہے جنت نظیر، اور ماشاءاللہ اے خوبصورتی جناب، اس کی باہر نے بندے بہت زیادہ مس کرنے، خاص کر انگلینڈ بے شمار بندے اس کی مس کرنے۔ جناب، اے دسو کہ تساں نی کوئی فیملی انگلینڈ بھی ہونی ہے؟ باقی ساریاں فیملیاں انگلینڈ ہونیاں نے۔ اچھا۔ ہاں، میں سنگل اتھا ہونا۔ ٹھیک ہوئی گیا۔ تے جناب، کوئی تساں کدے آفر آئی ہے جناب ٹک ٹاک نی وجہ تو کہ تساں باہر نے ملک آئی جو اس طریقے نال؟ نہیں، اساں نی اپنی فیملی ہے، ماڑا اپنا وزٹ بننا پیا گیا ہے انگلینڈ نا۔ اچھا، تے انگلینڈ جرمن نا۔ ہاں جی۔ صحیح ہوئی گیا۔ تے ماشاءاللہ جی، انہاں کافی نئی فیم ملی ہے، ٹھیک ہے۔ تساں انہاں نی ویڈیو تکیاں ہوسن جناب، انہاں نی ٹک ٹاک نی آئی ڈی ہے کیا؟ راحیل گجر۔ راحیل گجر جناب، انہاں نی آئی ڈی ہے، ٹھیک ہے، بلا 711، ٹھیک ہے۔ تساں ویڈیو وغیرہ چیک کیتی ہوسن، کیاں کہ ٹک ٹاک پر ویڈیو کافی زیادہ وائرل ہونی ہے اور ہر بندے کول جانی ہے، ٹھیک ہے۔ تے ماشاءاللہ، اللہ ساں نی دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں کی مزید کامیابیاں دے۔ اور لاسٹ پر کیا آخنا، پیغام دینے ہو؟ یارو، نعمان مغل صاحب بہت اچھے بندے نو، تے بڑی محنت کرنے نو۔ خاص کری میں اپنے کشمیری جیڑے نو، انہاں کی آکھساں کہ اے محنت کافی کرنے نو، تے انہاں کی سپورٹ کرو۔ جتنا بندہ اپنی سپورٹ کرنا ہے نا، اپنا جیڑا علاقے نا آیا، اپنے کشمیر نا آیا، او دوا بندہ سپورٹ نہیں کری سکنا۔ بالکل، یہ گل ہے۔ تے کوشش کریا کرو کہ جیڑا بندہ محنت کرنا، اس کی لازمی سپورٹ کریا کرو۔ جزاک اللہ۔ تے نعمان مغل صاحب کی سپورٹ کرو، بہت اچھے انسان ہے، اور انہاں نال اج کافی گپ شپ ہوئی ہے، بہت اچھا لگا انہاں نال گپ لائی تے۔ جزاک اللہ راحیل بھائی، بہت شکریہ۔ اور جناب، کوشش کرساں کہ انہاں نا علاقہ وغیرہ بھی دساں، اور باقی ملنے ہیں سوئی نیکسٹ۔ او مایا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ او مایا کشمیر دیا، حقہ پیندے۔